تھرلا جو نہیں کھدا، گیرا کھس۔ غلطی کر۔ گیرا تھرلا۔ نہیں منا۔ لائی۔ یا اللہ خیر، یا اللہ خیر، پاکستانی خطرناک ڈرائیور ہے سئیں۔ اوئے بندہ بݨیا کر وے نامرادا، نلا چوا وے، نلا چوا۔ چوا وے کھپا، ریس ݙے، ریس ݙے۔ ماشاءاللہ اذان تھیندی پئی، لیکن اے کبوتر باز کوں ݙیکھو، اے اپݨا جیڑھا نا کبوتر کوں آپ چھکی ویندے، ٹائر پچھے ٹائر لڳے کھڑن، اڳوں جیڑھا نا آپ ہے، ݙکھلیندوں تہاکوں کیویں کیویں چھکی ویندے۔ اے جو ہݨ کبوتریں کوں چھکی ویندے دا، اے اپݨا سارا ݙینہہ کھیݙ کھیݙ کبوتریں کوں ݙار ݙار ہݨ چھکی ویندے۔ ݙیکھو حالت ݙیکھو۔ شوق دا کوئی مل کائنی، شوق دا بھائی جان کوئی مل کائنی۔ اے اپݨا چھک ویندے ٻاہر کارے مارے لا کے، ہݨ اپݨا اڳوں ایویں سمجھ کݙا ریڑھی جیویں ہوندے اوویں بݨیا ویندے، آپ چھکی ویندے۔ ایݙو ݙوہیں ٹائر لڳے کھڑن، اے تہاکوں ݙکھالاں ایݙو۔ اے اپݨا چھکی ویندے، ݙیکھو کیویں چھکی ویندے۔ استاد جی، ݙیویں حال آہدا پنچر لیندا پئیں وݙی گاڑی کوں۔ ہاں، اینکوں پنچر لیندا پئیں۔ ہاں، آہدا اڄ کل پنچر the rate کیا ہے؟ وݙا 100 روپے دا، چھوٹا 50 روپے۔ چھوٹا 50 روپے۔ مہنگائی جو تھی ڳیا ہے۔ مہنگائی ڈھیر ہے نا۔ ہاں، تاں مہنگائی ڈھیر ہے۔ اے ݙو جوان آئے ٻیٹھن ڈرائیور ایندے یا ہک ہک ہے؟ اے ڈرائیور ہے، صحیح۔ السلام علیکم دوستو، میں صدیق بلوچ، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل۔ دوستو، امید کرنا سارے دوست بخیر و عافیت نال ہوسو۔ اساں ݙتے آرڈر، اے گودا ݙیکھو مال تے کیویں جھلی کھڑے ساݙے واسطے، اینکوں اساں پیسے نہیں ݙیوݨے۔ ہاں ماما۔ ہلو، مالٹے ٻی ڳالھ نہ ہوسی انشاءاللہ۔ مالٹے ٻی ڳالھ ہوسی، اے چھلݨے دے کٹھے واپسی کریسوں۔ یار، اوکے کرو۔ اے یاد کریں۔ مالٹے کتنا کیتے دا؟ ادا مالٹے کیتے میں 2 کلو، پیسے کتنے ہیں؟ 150۔ رعایت نال ہے؟ رعایت ٻی ڳالھ۔ پکی ڳالھ ہے؟ اچھا، ادا پیسے ݙے گھنوں۔ بریک مار، بریک۔ ہاں جی، بڑا رش ہے یار۔ بڑا رش ہے، اساں اتھاں کھڑوں، اے ساکوں بھڑن نہ آکھیں، اے نہ آکھیں، میری مارکا اتھاں ویڈیو بݨیندے کھڑے نے، اے کیا ہے؟ مسائیں مسائیں دھپ نکتی ہے، ولا آ جائیں۔ ہاں، بریک لا۔ عامر ٻیٹھے نے، ریڑھے کوں ہراوݨے اڄ۔ ایکوں ہٹا اتھوں۔ ݙیسے حال ٹھیک ٻیٹھے، مزے چ۔ اوئے، بنے نہیں ہو غریب کوں، ݙے وہ چڑھائی پہ وہ ݙیکھ۔ مالٹے کھوا یار، ݙو مالٹے آن کھوا۔ بریک لا۔ جول یار، جول، جول، پچھوں دے۔ ایݙے آ، ایݙے آ۔ بݨے دے، نامراد گاݙی کوں بݨے دے۔ چل بندہ۔ غریب ہے، وے چھوڑ۔ عامر۔ جی، جی بھیا۔ کیسے حال؟ حال ہوا ݙیندا پئیں۔ بس کر، بریک۔ اے ادا عاشق رمضانی ہے۔ بریک لائی۔ دانش خان، ہݨ کتھاں ڄلدے پیوں؟ ہݨ تاں ایویں ڄلدے ہیں، ایݙوں سدھا۔ ہݨ ٻیا کم کر، جیویں جتنا اعتبار ݙتی پیا مالٹیں دا، ہاں۔ مالٹے ݙو چھل، اے گودا درمیان اے ویندا پیا، رستہ ݙیندا ہے ساکوں کنا، ہارن ݙے ݙیکھوں۔ ٹھیک ہے، ہارن ݙے ݙے، اے گودا۔ ہاں، اے گودا، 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 سڑک رستہ ݙیویں گودا، گودا مسے ساکوں رستہ ݙیسی۔ اور توں مالٹے چھل، اڄ مالٹے کھوا، مزے مزے دے۔ مالٹے چھلیندا پیا، ݙیکھو گارنٹی ݙتی ہے جوان۔ گارنٹی جوان ݙتی ہے، ݙیکھو اللہ کرے مالٹے صحیح ہوون، نہ سارے چھلݨے سمجھ جیویں اساں آکھے واپسی اینکوں ݙیوݨے۔ ہاں، اے ڳالھ کائنی، واپس کرے۔ ٹھیک۔ اچھا، سامان کڈھ گھدی؟ سامان کڈھ گھدے۔ بس گاݙی شیشے یو کروں، لاک کیتی گاݙی؟ لاک میں کیتے نہیں ݙوں۔ چیک کروں۔ بس ہݨ ڄلو۔ آؤ۔ ڄلو سئیں۔ خیر یا اللہ خیر، پاکستانی خطرناک ڈرائیور ہے سئیں۔ اوݙے کٹ یار، اوݙے کٹ۔ بھائی جان ڈرائیور ہے، نویں نویں ڈرائیونگ کریندا پئے۔ اللہ خیر کرے، تساں دعا کرو کہ ساݙا گاݙی صحیح چل ونڄے۔ اڳوں ٹریکٹر ہی ویدا۔ آہستہ آہستہ بھائی جان۔ تگڑا تھی، تگڑا تھی۔ پاکستانی خطرناک ڈرائیور۔ ہݨ کیا کریسے؟ اڳوں ٹریکٹر جو کھڑ ڳئے۔ اوئے، موٹر سائیکل ہٹوا۔ رستہ رے، ادھی دا۔ پچھے تاں ݙٹھا کرو سئیں، ڈرائیور صاحب۔ ہاں۔ پچھے تاں ہک ہک موڑ کٹیا کرو۔ اے جو سئیں کبڈی کرکٹ کھیݙدے پئن۔ ایݙو ساݙا نواں ڈرائیور، پاکستانی خطرناک ڈرائیور، پہلی دفعہ گاڑی چلیندا پئے، مہران گاڑی سکھدا ودے۔ اسماعیل خان کلوئی سئیں گاڑی چلیندا پئے، نیو سٹی دے دور موڑیں دے وچ۔ یار اڳوں پچھوں کشن نہ آوے، میں کہیا اڳوں پچھوں لازمی آکھیا ڈرائیونگ بندہ جو کریندے، سواریاں تاں آوسن، ایݙے سدھا دبی جا۔ تے اڄ ڈرائیوری کریندا پیا اسماعیل بھائی، اور اساں ایکوں ڈرائیوری کریندے پئے، اساں دے استاد ہوں، ٹھیک ہے بھائی جان؟ انشاءاللہ۔ ہاں، اساں دے استاد ہیں، سدھا چل ولا دے کٹی چل۔ ہݨ کشا کائنی نا، اڳوں پچھوں کشا کائنی، اے جے روڈ تے چل پیا۔ ہے، اے بر ہووے، ٹھیک ہے۔ ہاں، بر، آہستہ، آہستہ یار۔ آہستہ جمپ ہے تو گاڑی کے سارے زیرو کوں کباڑا کریسیں۔ جمپ ہے سئیں۔ اور اے 60 فٹ روڈ تے دیہات تے جنگل ہے زیادہ۔ بس اڳوں پچھوں بندہ ذات ہی نہ ہووے، چیڑی دا ٻچہ ہی نہ ہووے، پچھے میں گاڑی چلیساں۔ ایویں نا؟ ہاں۔ بس۔ آہستہ، آہستہ بھائی جان، جہاز نہ بݨاؤ، جہاز نہ بݨاؤ۔ بریک تے کتھا لت ݙیو، کیونکہ جمپ ہے نا، اے روڈ ݙیکھو کچا روڈ ہے۔ اتھاں اگر توں چوتھا لینے تے گاڑی پچھے کھڑکسی، پکا روڈ ہووے، پچھے آہستہ آہستہ چلا۔ ٹھیک ہے نا بھائی جان، تساں سپورٹ کریسو اور خطرناک ڈرائیور دے کٹھے ودوں، اساں اللہ اللہ کریندے ودوں، لیکن اے دیہات اچ اساں آہدوں چلو دیہات اچ ٹریفک کائنی، کیونکہ ٹریفک نہ ہوسی تو بچ بچا تھیسی، ڈرائیور نواں ہے ساݙا۔ سکھ ویسی۔ سکھ ویسی۔ اور اڄ ڈرائیوری کوں سکھلیندے پئے ہیں۔ لاؤ سے گیئر لاؤ ہݨ، اڳلا گیئر لاؤ، موڑ کٹو گاڑی دا، موڑ کٹو۔ اور پاکستانی ڈرائیور دے، خطرناک ڈرائیور دے کٹھے کھڑوں۔ اور اے گیئر لیندا پیا گاڑی کوں، ݙیکھوں ریورس کریندے، کیا کریندے۔ او سئیں شاباش، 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 شاباش۔ ڈرائیور تکڑا تھی ڳیا۔ خیال کریں ابا، پاݨی نہ ٹھوکیں ساݙی گاڑی کوں۔ پاݨی نہیں ٹھوکݨا۔ اوہے، اوہے، گیئر نہیں لڳدا۔ اڳلا ریورس نہیں لڳدا۔ ریورس صحیح لا یار۔ ریورس گیئر نہیں لڳدا۔ لڳ ڳئے، لڳ ڳئے، لڳ ڳئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ ریورس گیئر جو لا گھدے۔ پہلی دفعہ اڳلا گیئر لا گھدے سی اور ریورس گیئر ہی لا گھدے سی۔ او جی تھوڑا اڳتے کرو، اڳتے، اڳتے۔ آوݨ ݙیو، آوݨ ݙیو، آوݨ ݙیو۔ اڳتے آوݨ ݙیو۔ کٹو، کٹو، موڑ کٹو، موڑ کٹو، موڑ ہی کٹو بھائی جان، موڑ ہی کٹو۔ موڑ نہیں کٹیندا یار۔ کہ جیڑھا 60 فٹا روڈ ہے بھائی جان، موڑ ہی کٹیا کرو بھائی جان، موڑ ہی کٹیا کرو، ٹھیک ہے؟